آپ ڪا اپنا پسنديده فائيو ٽائيم ويب چينل. بسم الله الرحمٰن الرحيم جيڏو تنهنجو نانء ٻاجهه به اوڏيائي مڱان سڀني ڏسندڙن پرين پيارن سڪ وارن کي السلام عليڪم يا علي مدد دوستو اسين لاڙڪاڻي جي قريب هڪ زيتون جي باغ ۾ موجود آهيون ۽ هن باغ ۾ هڪ اهو فنڪار جيڪو هتي پورهيو ٿو ڪري هتي مزدوري ٿو ڪري پنهنجي ٻچن جو پيٽ گذر ٿو ڪري ۽ ان فنڪار جو اڄ اسين انٽرويو ڪرڻ آيا آهيون ۽ ڇا ته ان جو آواز آهي ۽ ڇا الله پاڪ ان کي هنر ڏنو آهي راڳ جي سکيا ڏني اٿس مڪمل ۽ پنهنجي راڳ تي ان کي مڪمل ڪنٽرول حاصل آهي اهڙي ئي سهڻي آوازن جو مالڪ محترم عنايت منگي صاحب سان گڏ موجود آهيون ۽ انشاء الله سائين سان ڪچهري ڪنداسين ۽ سائين سان سٺا سٺا ڪلام انشاء الله ٻڌنداسين ۽ توهان سڀني کي انشاء الله اهي ٻڌرائينداسين ان کان اڳ ۾ اسان جنهن به دوستن اسان جو چينل هينئر جوائن ڪيو آهي مهرباني ڪري اسان جي چينل کي لائيڪ ڪندا سبسڪرائب ڪندا شيئر ڪندا ته جيئن اسان جو هر ايندڙ وڊيو سڀ کان پهريان توهان تائين پهچي. اچو ته اسان پنهنجي مهمان فنڪار محترم عنايت منگي صاحب سان گفتگو جو آغاز ڪيون ٿا. سر السلام عليڪم يا علي مدد. وعليڪم السلام مولا علي پاڪ مدد سائين. سائين اسان جي ناظرين کي ٻڌائيندا ته توهان پنهنجي موسيقي جي شروعات ڪڏهن کان ڪئي آهي ۽ توهان جو موسيقي ۾ استاد ڪير رهيو آهي؟ سائين مان 1991 کان وٺي ان فيلڊ ۾ آيو آهيان. منهنجو استاد محترم سائين انور علي خان سانگي لاڙڪاڻي جو ڪلاسيڪل راڳي اتان مان پنهنجي سکيا ورتي آ ۽ اڃا تائين ان شوق ۽ فن کي مان جاري رکيون پيو اچان. اچو ته ناظرين عنايت صاحب کان پڇون ٿا ته هينئر اسان کي ڪنهن جو راڳ ٻڌائي ٿو. هي ڪلام منهنجو مشهور ريڊيو پاڪستان خيرپور تي رڪارڊ ٿيل آ ۽ مير علي نواز ناز جي شاعري آ اها مان توهان کي ٻڌايان ٿو ۽ هن جي باري ۾ به پنهنجا ڪمينٽس ضرور ڏجو مهرباني. توکان توکي ٿو گهران هو الا. توکان توکي ٿو گهران مون کي شاهي گهرجي نشان مون نالي تنهنجي سڏجان. اهو مون لئه وڏو مان، هاڻي اچڻ جو ڪرين اعلان، يا موڪل ڏي ته مري وڃان. او حال مون هيڻا ڪيا، منهنجا مٺا. تنهنجي ڪري حال مون هيڻا ڪيا، منهنجا مٺا تنهنجي ڪري درپدر دنيا ۾ ٿيس، درپدر دنيا ۾ ٿيس، منهنجا مٺا تنهنجي ڪري حال مون هيڻا ڪيا، منهنجا مٺا. تنهنجي ڪري حال مون هيڻا ڪيا. دل عزيزن کان مٽي توکي پرين پنهنجو ڪيم دل عزيزن کان مٽي توکي پرين پنهنجو ڪيم مون رکي هر دور ۾ مون رکي هر دور ۾ تنهنجي رضا تنهنجي ڪري حال مون هيڻا ڪيا منهنجا مٺا تنهنجي ڪري حال مون هيڻا ڪيا. اچو ته ناظرين عنايت صاحب کان پڇون ٿا ته هينئر اسان کي ڪنهن جو راڳ ٻڌائي ٿو. هينئر سائين تمام نئين ٽهيء جو خوبصورت شاعر آ اسان جو ڌامراهن جو ڳوٺ ڌامراهن شهر جو مهراڻ ڌامراهي جو ان جو مان هي تازو توهان کي غزل ٿو ٻڌايان. او ڪوئي وٺي مان دل ٿو کپايان، ڪوئي وٺي مان دل ٿو کپايان، جاتي چوي مان، جاتي چوي مان پاڻ. پڄايان، جاتي چوي مان پاڻ پڄايان، ڪوئي وٺي مان دل ٿو کپايان، ڪوئي وٺي مان دل ٿو کپايان. هن دل جي بدلي ٻيو ڪو ڏئي دل، هن دل جي بدلي ٻيو ڪوئي ڏئي دل، دل جي بدلي دل ٿو مٽايان، دل جي بدلي دل ٿو مٽايان، ڪوئي وٺي مان دل ٿو کپايان، ڪوئي وٺي مان دل ٿو کپايان، جاتي چوي مان، جاتي چوي مان پاڻ پڄايان، جاتي چوي مان پاڻ پڄايان، ڪوئي وٺي مان دل ٿو کپايان، ڪوئي وٺي مان دل ٿو کپايان. آپ ڪا اپنا پسنديده 5 ٽائيم ويب چينل.